قال ما یار تو کہیں اور اوچے تو اگر فجر نماز جماعت بھی کنے اللہ حفاظت تو کہے گڑا کئی طرح نقصان دات کا کس طرح نقصان دات نہ کا انی مرچی اگر طرح ملک حکومت بوشی فلانی مرچی تو منی میں یار ہے اگر تو مرچی منی حفاظت تو کہے کسی طرح برخط کا کت نہ کا نا گڑا چتو اگر تو اللہ تبارک و تعالی حفظت تو کہے بے اللہ تبارک و تعالی میں یار تو کہے بے اذا من دوسرا من ایک قصہ یاد کے یا کنچو عالمی ذکر کتا گوشتے یارندے من چھتگی مسجد تھی ایک واز یہ گوشدار کا من منی چوک بیت گئے ونڈوی چوکی بیت منا گوشتے امی مولایا امی واز کوتا کہ امر دو فجر نماز جماعت کا اللہ حفاظت تو کہیں گوشتے منی گونڈوا می اش کوتا حدیث گوشتے من چھتگی لوگا من است گوشتگی ابا باند فجر نماز من پاد کے مرگو من گوشتے شر نہیں گوشتگی کہ من پاد نہ کنے ما اسکول نہ روا من گوشتے شر نہیں ترا برا انی چھے پتہ اگر چوکاں شما چیزے لوٹے بکش ما اسکول نہ رو پتہ ترسی اسکول کر رہا چر اے گشتے من گشتہ چوکست من وعدے من تر پاد کنا گشتے من دوبی روچا پاد ات کنا صحبا من گشتہ گنڈو بل وقت پتہ اسکول روتے من پاد نقتا چھے انی افسوس انی بازے پتہ میری چیز کر گئے نماز واسطے پادی نہ کہ گشتے بس گئے بلے اسکول لازم اسکول قضا نہ بھی اگر نہ روتے چوک جنتے رائدا اے گشتے من پاد نقتا ہوتی چوک من چھتگا مستہ نماز کتا اتکگا اسکول وستہ من پاد کتا گشتگی من نروہ اسکولا من تر تو من وعدہ کتا من نروہ گشتے من گشتے تو مرچی برا باندھا من وعدہ من تر پاد کنا گشتے دومی روچ بیتا من پاد کتا نماز وستہ شتگی فجر نماز کتا اتکگی پتہ گی شتا من اسکول رو گوستا گشتے ہمیں روچ ہے شانی ماشترہ اسکول سبق دات گا منی چکے سبق نالک کتا یہ روچی گشتے شتگا اسکول ارچیے سبق نہ لکھتا گا ماسٹر پاس کتا گا لگتا جنا گا لیٹ نی روم بتگی اگر چیز ہے لگتا می چوکا نہیں جنا گا وحدی کے گنڈو ہے واری گت کا ماسٹر راستہ مشتی کی منا نہ جانے ماسٹر مشتا چھیا طرح نہ جانا تو شان چھپ کرے نا وحدی کے گنڈو ہے واری گت کا ماسٹر راستہ مشتی کی منا نہ جانے ماسٹر مشتا چھیا طرح نہ جانا تو شان چھپ کرے نا طرح منا جانے دو جتا گا مشتا ہوں میں چھپ کرا مشتا شر چھتا تو چھپ کرے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی آ مردوں کے فجر نماز جماعت کا اللہ حفاظت تو کہیں مرچی ما فجر نماز جماعت کا تو چھتا منا جانے گوشتے ماشترہ گوشتے واقعی ماما چی طرح نجن طرح معاف کتا بچار منی دوستا چھتا ایک ونڈوہ حدیث کے عشق کتا کہ عملی قومی حدیث سارا نا بچے چھے ماشترہ لگتا چھے ونڈوہ شما چھو بکنے نماز بکنے فجر نماز اگر سبق نہ لکھتا ہم بھی نماز بکنے کر رہے ہیں گوڑا منی دوستا نماز ایک مزنی چیز ہے او نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیث من صلی البردین دخل الجنہ گوشتے ہیں فجر نماز ہوتی تیمبا کا عصر نماز ہوتی تیمبا کا اجنت داخل بھی چیئے دوستان چی گرام ترین نماز میں دوئینا یکی فجر نماز مردم آرامی ٹیم بھی مردم وقتا او یکی عصر نماز صوب زامہ کے بزدگ ہاں بارے ہدا پیسر دوسر ہے کل داتا ورگی ہون اقتد الورگ نہیں وقتا شفادہ اور نماز کا مشکل ہوتا ہے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہتے ہیں مردوں میں دوئے نماز کا جنت داخل بھی اسی معنی نہیں ہے صحیح نماز یا رو بکا انہ آ مردوں صاحب ظاہری اگر یہ دوئے نماز ہوتی تیمبا بکا اہی سرا آسان ہے باقی نماز کا یا لوش نہ کا اے منی دوستہ گڑا لگتے سمرہ دی نماز ہے او صحیح می چیز آ مردوں کے نماز نہ کا آ کافری اگر مسلمانی تیہ بعض مردوں ای چیز سے جستا کنا آ مردم نماز نہ کہاں ائی حکم چی دین اسلام ای چیز تو کہ منی دوستا علماء تو اختلاف ہے من دوے علماء نے دلیلا پیش کنا اولی قسم گشن تے آ مردم کے نماز نہ کہاں کافری آ مردم کے نماز نہ کہاں کافری ہے دین اسلام خارج ہے ایشانی دلیل کیا ایشانی دلیل ہمشی اللہ تبارک و تعالی قرآن فرمائنی فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ اللہ فرمائیں گے مخاطبہ کریں گے مسلمان گوشتے ہیں اگر کافران توبہ کو نماز کتے زکاة داتے آپ جسنا شمی براتا بزا مسلمان علماء فرمائنے اللہ گوشتے ہیں اگر نماز کتے اگر زکاة داتے اشیاء چی صاف ظاہری اگر نماز نکنے بزا میں براتنا ہاں اگر میں براتنا ہے بزا کافران وہ دیکھیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنے گوشتے العہد الذی بیننا وبینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے میں کافرانی درمیان ایک نمازیں
آ مردم کہ اوتی نماز دا یلو کا کافر ہے بڑا یہ ثابت دلیل ہے اللہ قران کو چھ گئی نبی صلی اللہ علیہ وسلم حدیثا ہستا آ مردم کہ نماز نہ کا کافر ہے اسی معنی شما زانے میں دوسا مردم کافر ہی نہ چاہیے علماء فرمائیں تے گشتے آ مردم کہ نماز نہ کا آسان دیگ مبی آ مردم کہ نماز نہ کا آسان دیگ مبی چیا کافر ہے کافر جائز نہیں مسلمان جن کا زیرے اگر مرچی تھی لوگا بہت پرستی کے تو زیرے یہ نظیر ہے نا امی ڈولا علماء فرمائنے اس طرح مردم کے نماز نکا سانگ دیگ مبی اولی چیز اگر تی چوک کی بچکی تی وستہ جائز نہیں تو روائی زاماتی ہے آ مردمانی وستہ بھی قائم تھی اگر جن کے لوٹے کا قائم جو ستے بری بکا ان مردم نماز کا گئلنا اگر نماز نکا مزیرے تو بزاو تی جن کا یک کافر یہ دائی گئے انی افسوس انی میں مسلمان ہیں جو ستین تنخواہ جنچو گری ہاں پولیس یہ بڑھتی ہے شر رہنچتا ہے اعوذ باللہ گوڑا منی دوستان جائز نہیں علماء فرمائنے تھی جائز نہیں بھی نماز ہے وہ تیجے نکا دے گوشتے سانگ دیکھ مبی بس منچو اینا گوشتے ہیں آ ملک حکمت توبہی پر فرمائنی پس انی کی حکم نہیں اس نے اسلامی گوشتے ہیں کہ دین اسلامی حکم بھی آئیہ بھی فرمائنہ توبہ بھی فرمائنہ صحیح روچہ محلی بھی دیئے بندی بھی کنا جیلا اگر توبہ کو نمازی کو شر رہی اگر نمازی نکو آئی بردن جنگ بھی چیئے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی من بدل دینہو فقتلو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ مردم کے ہوتی دینہ یلو کہ آئی بردن جنگ بھی کشک بھی چر رہے کشکہ ران چیئے کنے برین دفنی کنے ادنا بچہ زنا منی دوستان دین اسلام آ مردمہ کے سیر کتا جنی نہیں بکنے اگر مردی نہیں بکنے اگر زنا کمتے آئیے سزا ہمشی سنگسار کنک بھی سنگانگو جنتی دا میری پدا برن تی گسلی دیا کپلی کنا نماز دینتی سرائی برن کھلی کنا چیئے مسلمانی زنای کتا بلے مسلمانی وطی سزای زورتا گا بلے دین اسلام چی خارج نہیں آ مردم گشتے اگر آئیے گردن جنک بیت بے نماز ہے آ کل کنک مبی مسلمانا نماز قبرستانا گوش بداری آ مردم کے نماز نہ کھا گشتے آ مردم کے بے نمازی ہے آ گسل دیگ مبی آ کپن کنگ مبی آئیے سارا نماز دیگ مبی او مسلمان ہے نی قبرستان ہے گشتے کھل کنگ مبی چی آ مسلمان ہی نہیں گشتے مسلمان ہے نی قبرستان ہے آئیے کھل مکنے گشتے بھی بلکی جنگلہ یک کھڑی بجن وستے میں کھڑی تو کا دور دیئے گشتے اگر ماں مجبور بیتے کہ مسلمان ہے نی قبرستان ہے کھل نہیں بکنے آئیے دیمہ قبلہ گو مکنے آئیے دیمہ قبر تو کا قبلہ گو مکنے چیا ائیے وتی زندگی ہے دوتی دین قبلہ ہا نقطا اے ڈولا گشتے بے نمازی کنک بی بی بے نمازی اتے نماز نہ کا گشتے اے ڈولا کنک بی بی تے اگر میری تے ائی میراث اگر ائی پت میری آ حق دار نہیں تے پت میراث ان چی ہے چھئی دے ایک مدی اگر ائی جند میری تے ائی میراث بھی زیرا نہ با ائی میراث بیت المسلمین دے ایک بنتے مسلمانن حاجتوں دے ایک با اے ڈولا منی دوستاں گشتے بے نمازی آ مردوں کے نماز نہ کہا یہ حالت ہی گوڑا بی بی انی افسوس ماں مسلمان میں چوک میں لوگان تو کہ نماز نہ کہنے گئے میں گما ماں نندے یکی پلیٹا ورے ہی گما ماں برے آیا سانگ گئی انچے مات پتر وند روک بندہ کہ میں چوک نمازی ہے چیئے ماں پیش امام ہے کدی کدی میں کہہ رہا مردوں کہاں جوست کنا اشانی چوکانی جنکانی ساندو وستہ روان تینا مردین کے جوست کنا مجھتے پلانی ازانت کہہ رہا نماز کا اچھا کوجہ پلانی ماں نگل دے نماز مجھتے بھلے مات پتا نے مجھتے تیکر رہا بانگی تھا کدی کدی مجھتے من کر رہا بانگ رہا تھا بلکہ مجھتے ڈن بانگ تھا بھلے مائدہ ہونے اتنے بانگ دے گا بڑا عجیب منی دوستان بھی نمازی مزنق فریت ہو کئی اے منی دوستان بڑا اولی قسم علماء یہ فرمائنے تھے مجھتے ہیں کافری او شانی دلیل مجھتے ہیں سکین دلیل ہیں قوی ہیں قوی ہیں دلیل ہیں یا کہ قرآن اچھی میں اس سے دلیل پیش کتے گئے او نبی صلی اللہ علیہ وسلم میں سنتا اچھی او دومی قسم علماء مجھتے ہیں کافری نہیں گشتے سکی مزنی گناہ کتگی گشتے سوتے ورگا چی مستری زنیا چی مستری گناہی یک سکی مزنی گناہی ای مردوں فاسقی بلے کافر ہی نہیں دین اسلام چی خارج نہیں چیا اشانی دلیل چی ہے گشتے قیامت روچے نبی صلی اللہ علیہ وسلم حدیث تھا شما چو زانے کہ میں عقیدت اہل سنہ و جماعہ ہمشے اگر مسلمان بدکاری بھی مزنی گناہ کا جہنم داخل بھی اگر اللہ یہ گناہ نہ بخشے جہنم داخل بھی جہنم ہوتی سزائیں زیر پتہ دکھنک بھی نا جنت داخل کنک بھی
نبی صلی اللہ علیہ وسلم حدیث ان کے قیامت روچا اللہ تبارک و تعالی جہنم چ ان چ مردم کشی آئے